سکول اچ ولے آندی کیا؟ کہیں ویلے چھٹی ملدی ہے؟ کھڑ۔ 2:45۔ سویلے کتنے جو نی؟ 8، 7 تے 2۔ توں کتویں ہے؟ پنجویں۔ پڑھائی چھڑی ہے یا؟ پڑھائی ݙاڈھی ہے۔ اچھا، ٹھیک ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اللہ تعالیٰ کے فضل سے، کرم سے اور شکر سے میں آج کا ولاگ کرتا ہوں شروع۔ جس نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا، سبسکرائب کر لیجیے گا اور لائک بھی کر لیجیے گا۔ اساں ویندے پیوں اڄ میچ تے، گراؤنڈ تے کجھ چھوہر ڳئے کھڑن تے ساݙے انتظار ہن۔ اساں ہݨ اتھیں ویندے پیوں۔ اساں ہݨ رستے پڄݨ والے تے تقریباً 2 منٹ دا سفر آنا پیا۔ اساں تہاکوں ماحول ݙکھا گھندوں کہ پچھے ݙیہدے پیو نا، اے کݨک پکی پئی ہے، کجھ پکی پئی ہے تے کجھ ہے ہݨ تیار ہے ماشاءاللہ۔ اے جوان ساݙا سگریٹ پیندا ٻیٹھے ٻیٹھے، سگریٹ ݙکھا بھائی۔ سگریٹ پیندا ٻیٹھے، لہٰذا میکوں ݙر لڳا ویندے کہ سگریٹ تے ایویں خدا نخواستہ ہوا دے جھولے نال اݙر تے رڑھ کوں بھا نہ لڳ ونڄے، کہ غریب دا نقصان نہ تھی ونڄے، میکوں ٻہوں ݙر لڳا ٻیٹھے۔ جیڑھے سگریٹ توں پیویں نا، تے ولا جے سٹیں لت ماری، ٹھیک ہے؟ حفاظت لازمی شے ہے، کسان ٻہوں پیسہ لئی کھڑے۔ اوئے ٹرو، ٹرو، ٹرو۔ ٻیا دوستو، ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اے طیب خان گرمانی صاحب اپݨے 125 تے چڑھے ویندن۔ اے سئیں مجاہد خان، طیب خان، ساݙی قوم دا سرمایہ طیب خان۔ طیب ݙریا ویندے، آہدے ہتھ لݙیساں تاں کہیں ونڄ پوساں، کݨک ونڄ پوساں۔ اے پچھوں ݙیہدے پیو نا، کماد وی نال نال جندا تے، یعنی کہ ہݨ کماد تے ہک یا فصل چا گھدے نے، ہݨ ݙوجھی فصل تیار تھیندی پئی ہے۔ اے ہݨ چاڑھی ہے نا، خیال کر تے چڑھ آویں۔ اچھا۔ پہلے نیواں ݙوجھے؟ ہیں؟ پہلے چ نیواں ݙوجھے؟ پہلے چ، پہلے چ، ڈھہہ نہ پووے۔ نالا وی سک چکے۔ ݙیہدے پیو نا۔ شام the time تھی ڳئے، جیڑھا مال ٻدھا کھڑے، ہݨ اتنا تلے پیر ماری پئے تاکہ ساݙا مالک آوے، ساکوں چھوڑ تے گھاہ سٹے، منہ لودھ سٹے۔ اے مال ہݨ بس اساں کوں اپݨے مالک دا انتظار کرنا کھڑے، ݙیہدے پیو نا تساں۔ اڳوں نالے وچ میچ وی کھیݙے کھڑے اساں، ڄلو تہاکوں او ݙکھینے سے میچ۔ کماند رہینے ودے نا؟ ہاں، اے کماند رہینے ودے۔ اے تہاکوں زوم کر تے ݙکھینے پیوں نا، اے کماند رہینے ودے۔ ٹرالی ڳئی کھڑی ہے، پروں پاݨی لڳا کھڑے۔ جتھاں کئی ہے نا، ہر کے اپݨی فصل ہے، خوش ہے۔ ٻہوں انجوائمنٹ تھیندا پئے۔ چھوٹی ٹیم اتھی کھیݙدی کھڑی ہے، او انجوائے تھیا کھڑے۔ شاکر وی پہلے آیا کھڑے، میکوں ݙس تے نہیں آیا، ظالما۔ علی ٻہوں محنت کیتی پئے علی پچ واسطے۔ گراؤنڈ دی ٻہوں اتھی کافی قلت ہے، جنہی وجہ نال اتھاں کر کھیݙدے کھڑن۔ تاری ݙیکھ ٻال نال کھیݙدا کھڑے، ٻہوں سینئر پلیئر تھی ڳئے۔ ہائے ہائے ہائے۔ ہائے ہائے ہائے، بال تیݙا ہتھ آئے، اسٹیل ہی تھوڑا پاسے دے تھوڑا گودا۔ تھوڑا تیکوں ورکنگ کرݨی پوسی نیٹ تے، سݨی؟ جیویں تیݙی پہلی گیم ہے نا، اونویں آوݨا پوسی۔ لہٰذا ٻہوں چنڳا پلیئر ہے، کراچی ونڄݨ والی دی گیم تھوڑی۔ ہݨ جیویں اے پئے نا سنگ کھسا، ݙٹھے وے، نویں دی نویں قیمت ہوسی۔ ہݨ پئے تھیا کئی کھاتے دا کائنی، 5 روپے دا کئی کائنا گھنسی۔ ہی شاکر نال حال ایویں تھی ڳئے، یعنی کہ پہلے کھلاڑی ہݨ کوئی چݨدا کائنی، او پہلے آہدن شاکر جنہیں پاسوں کھڑا ہونا، آہدے اینکوں ٻاہر کڈھو تاں کھیݙوں، اڄ انہاں کجھ ایویں جتی والی حال تھی ڳئی نا بھائی۔ کھلا میچ بڑی گھݨا زبردست مزہ آندا پئے۔ ٻکریں دی چس کوئی اور ہے، ٻکراں ݙیہدے پیو نا، ٻکراں پچھوں چردیاں کھڑیاں، زبردست ماحول بݨیا پئے۔ چھاں دے اتے، او ہوئے ککے دی چھاں دے اتے۔ اے پروں ݙیکھو نا، اے اپݨے انجوائے ٻیٹھے، کھاندا ٻیٹھے۔ کیندیاں ٻکریاں ہن وے؟ عمران، تیݙیاں ٻکریاں ہن؟ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ خیال کریں متاں پروں رڑھ نہ کھا ونڄن داݨا۔ پاݨی پیسن اور رک چھٹسی تاں او خود بیمار تھی ویسن۔ ہاں، تیݙا ہتھ کݙا گودا؟ ہاں، واہ بھائی واہ۔ توں ہݨ تھی کھیݙسیں کیا؟ ولا۔ لیکے، ہاں، لیکے مار ݙے توں وݙے گراؤنڈ تے آ۔ نہ، نہ، صحیح ہے، صحیح ہے۔ لہٰذا اساں میچ تے آ چکے سے، کھلاڑی کٹھے تھی ڳئن۔ ہݨ پریکٹس we کرݨے کھڑن، لیکن ہک مسئلہ تھیندا پئے، ہݨ اساکوں گراؤنڈ چینج کرݨا پوسی۔ چینج ہی کرݨا پوسی، ہیں سئیں؟ جے دھپ دا مسئلہ مین چلدا پئے، گراؤنڈ چینج کریسوں یا کائنا۔ اور تے شرما نا۔ نہیں نظردا پیا بالکل، شرمیندا پیا۔ اور تے وے، ہک منٹ، اوئے خیال، دھپ دا جیڑھا مین مسئلہ چلدا پیا، کیا تھیسی نا؟ گراؤنڈ چینج ہوݨا چاہیدا ہے۔ ہیں؟ گراؤنڈ چینج کرݨا چاہیدا، تاں میں ݙکھیندا پیاں۔ سامݨے اے سجھ ہے، سورج ہے، اینی وجہ نال گیم نہیں تھیندی پئی۔ اینی وجہ نال گیم نہیں تھیندی پئی، جنی وجہ نال اساں میچ تھوڑا لیٹ کھیسوں، تاکہ تھوڑا سجھ، اے درخت نظر آندا پیا نا، تھوڑا درخت تے اوڈھر تھی ونڄے نا، ولا اساں چلیسوں انشاءاللہ۔ اے ساݙا یار آ ڳئے، دلدار آ ڳئے، ہاں دا ڳوچھا آ ڳئے۔ کیا حال ہے سائیں؟ الحمدللہ۔ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ VIP HD۔ اے سجھ دا مسئلہ ہے، کیا تھیا ونڄے؟ گراؤنڈ چینج کیتا ونڄے یا؟ بالکل۔ اجمل کوں کیا کرݨا چاہیدا ہے؟ اجمل کوں ݙو میچ کھݙایا کرو ڈیلی۔ ہݨ تھوڑا اے سکھدا نہیں جلدی۔ ہالی تھوڑا لیٹ کرݨے پئے تاکہ سجھ، ٹاہلی درخت لیٹ نہ کرو تساں۔ ہاں۔ گراؤنڈ ایں کرو ذری۔ ابھے لمے تے پچادھ پوادھ نہ کرو۔ نا، اے تھوڑا ہے۔ تھوڑا نہیں، سائیڈ تے بڑا ڈھیر ہے۔ ڈھیر تھی ویسی۔ ڈھیر ہے۔ کھولا۔ او تے درخت کیڑھے وݨ ہن؟ ایہو ہک لڑا کپ سٹو، گھٹ آندے۔ ہݨ توں کیا آکھݨا چاہندیں مزید ساݙے چینل کوں؟ میں آکھݨا چاہنداں، اللہ تہاݙے چینل کوں بخت لاوے۔ ہائے آمین۔ تھوڑی جی لائن چینج کرو۔ ٹھیک ہے سائیں۔ سارے دا فائدہ ہے۔ ٹھیک ہے سائیں، ٹھیک۔ اے ݙیہدے پیو نا، عوام ہالی کٹھی تھیندی پئی ہے۔ تے مسئلہ اے ہے کہ مسئلہ کوئی اور چلدا کھڑے، اے سورج والا۔ سورج تھوڑا تلے تھی آوے نا، ولا گیم چنڳی تھیسی انشاءاللہ۔ ہݨ کھیݙسوں صحیح۔ اوئے خیال نال۔ گراؤنڈ تاں ماشاءاللہ VIP ہے، زبردست گراؤنڈ ہے۔ ہاں، اے بال آ ڳئی ہے، کھڑو، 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 او کھڑو، کھڑو، کھڑو۔ اے ہݨ آئے ٻیٹھن۔ کیا کر کھاندے ٻیٹھو؟ چاول کھاندے ٻیٹھو، ایہو سورج مکھی تے۔ واہ بھائی واہ، بس مہربانی، مہربانی سائیں، مہربانی۔ زبردست۔ سورج مکھی تہاݙے علاقے پکی پئی ہے کیا؟ جی، جی ہاں۔ نہ، مہربانی۔ اچھا۔ ہݨ مسئلہ ہے، شروع کرݨے پئے ہو کیا؟ شروع تھیندا پئے میچ، بس انتظار دا گھݨا ختم، بس دھپ ہے، بس جو ہے، فی الحال اساں کھیݙسوں انشاءاللہ۔ بس ہݨ اساں ویڈیو دا اختتام کراݨا ویسے۔ اساں کرݨے پیوں ویڈیو دا اختتام۔ اگر ساݙی ویڈیو چنڳی لڳی ہے تاں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو، لائک کر گھنسو، وت ملسوں نویں ویڈیو دے نال۔ انشاءاللہ اڳلی ویڈیو انجوائے لی ہوسی، ٻہوں مزہ آسی، انتظار کرائے۔